نحمده ونصلي على رسوله الكريم۔ مرچی مئے شمئے امی مسائلاں، ای مستورات بابتا منی دستبندی شمارا گوں اے مسئلہاں دھیان ء گوما گوش بدارے اور وت بسیکے، وتی اولاداں بسیکارنے اور دومی مردماناں ہم اے مسئلہانی بابتا سرپدی بدیے۔ اور ہمے پہ مرد آدم ء سرا لازم ہے کہ اے مسئلہاں بسیکی، وتی اولادانا بسیکارنی۔ اگر مرد آدم سستی بکن اے معاملہ و جنی آدم دین مسیکارنی، قیامت روچا اے مرد آدم را اللہ تعالی جست کنتی۔ مئے شمئے اولی مسائل مچی جنی آدمانی پاکی اور ناپاکی بابت ہیں۔ اولی مسائل اشیں کہ سے قسم خون کیت جنی آدم را۔ ای دو قسم خون چی نماز ایرا معاف باں، سیمی قسم خون چی نماز ایرا معاف نبی۔ آ سیں قسم خون کجاما؟ اولی خون آئی کیت ایرا ایز گوشاں۔ ما بلوچی ایرا مواری گوشنتی۔ تو ای خون کیت، تو لہذا ای دوران جنی آدم نماز ونت کت نہ کنتی۔ اور دومی خون کیت یہ نفاس گوشاں۔ جنی آدم چکے سرا چلگ بیت، آ خون کیت آئی را نفاس گوشگ بیتی۔ تو آ خون بند بی، جنی آدم سرا غسل فرض بی، غسل بکن تو نماز بوانی۔ سیمی خون کیت آئی را استحاضہ گوشاں۔ استحاضہ ہمیشیں کہ کجا بیماری وجہ، تکلیف وجہ یک خونی اے در کیت، ای صورت آئی را نماز معاف نہ بیت یا نماز بوانی، بلے کہ خون رچگائیں، ہر نماز وقتا یک نوکی وضو بگی نماز بوانی۔ نو ایز چچو روچیں، نفاس چچو روچیں، شریعت اشی روچ مقرر کتگا۔ ایز مواری ای سے شپ و سے روچ بگر تاکہ آخری 10 شپ و 10 روچی ای ایزی جنی آدمی۔ اگر سے شپ چہ کمتر خون اتکا پدا بند بوتگاں، سے شپ و روچا کمتر خون اتکا پدا بند بوتگاں، ای جنی آدم اگر دو روچا نماز نہ ونتا، آئی سمجھتا کہ منی ایزاں، بلے سے روچ پورا نہ بوتا، پیسرا خون آئی بند بوتگاں، تو لہذا ای جنی آدم ہما دومی روچ نماز قضائی دیگ لوٹاں۔ مطلب اشیں، یا جنی آدمی انو خون اتک، ایشی سمجھے کہ منی مواریاں، ایشی نماز وانگ یل دا۔ یک روچ گوست، دو روچ گوست، سیمی روچا، سیمی روچ مکمل نہ، یہ خون بند بوتا۔ تو ایشی سمجھتگ اتاں، یہ منی مواری اتاں، بلے مواری نہیں، پرچہ کہ مواری سے شپ و سے روچی۔ تو سیمی روچ مکمل نہ، چہ خون پیسرا بند بوتا۔ تو لہذا یہ ایز نہ بوتگاں۔ ایشی دگہ یک بیماری سمجھگ بیتی، لہذا دو روچ اگر یہ نماز نہ وانتا، دو روچ نماز قضائیہ بدنتی۔ نو اگر یک روچے خون بند بوتاں، دو روچ خون بند بوتاں، ایز نیاں، اگر نماز نہ وانتا، قضائی بدن۔ او آخری نمبر آ 10 شپ و 10 روچ ایز ایں، اگر 10 شپ و 10 روچ چہ بعد 11می روچ خون بی بی، شریعت گوشی ای ایز نہیں، ای استحاضہ ایں۔ ای چی؟ ایز نہیں، استحاضہ ایں۔ لہذا جنی آدم سر و جانا بشودی نماز وانی بلے کہ خون پیداگیں، پرچہ کہ ایز ء حکم 10 روچ تک ایں، 11می روچ تک خون پیداگیں، شی جنی آدم دگہ بیماری وجہ بوت کن، رسولی وجہ بوت کن، دگہ مسئلہ وجہ بوت کن، یا ایز نہیں، لہذا ای غسل بکن نماز بوانی، شریعت توکا استحاضہ گوشاں۔ اور سیمی نمبر نفاس۔ نفاس جنی آدم چوکے سر چلگ بی، آ خون کیت ایشی نفاس گوشگ بی۔ ایشی آخری مدت 40 روچ تک ایں۔ 40 روچ تک خون بند بو، غسل بکن نماز بوانی۔ اگر 40 روچ تک خون بند نہ بو، پدا ہم غسل بکن نماز بوانی تی۔ بلے کہ خون جاری، پچے 40 روچ شریعت داتا۔ اگر 40 روچا چہ پیسر خون بند بو، 10 روچا بعد، 15 روچا بعد، 20 روچا چہ بعد خون بند بو، تو لہذا اے جنی آدم سر و جانا بشودی نماز بوانی۔ ای انتظار مکن تاکہ منی 40 روچ پورا بی بی۔ انا، شریعت گوشتا نفاس خون یک روچے بگر تاکہ آخر روچ، 40 روچ ای حد دی۔ اگر 40 روچا چہ پیسر ای خون بند بوتا، تو لہذا اے جنی آدم را غسل کنگی نماز وانگ لوٹیتی۔ اگر اچو بیمار ایں غسل کت نہ کا، غسل بکن ای جانے خطرہ ایں، گڑا تیمم بکنتے، بلے نماز بوانی، نماز ایرا معاف نبی۔ ما نو اے مسئلہ نہ سمجھاں، جنی آدم پیسرا پاک با، نو ہما وقت تک انتظار کنگا تاکہ 40 روچ پورا بی بی، اے غلطی ہبرے۔ ٹھیک ہے؟ تو اے وڑ مردم مکا، اگر کسی کوتا یہ قضائی پیرن قضائیاں بدنتے۔ ٹھیک ہے؟ تو اے مسئلہ ادا چی واضح بو۔ نو استحاضہ ای رسولی وجہ خون ہم کے، دی بیماری وجہ ہم خون کے، سرین کمزوری وجہ ہم خون کے۔ تو لہذا ایشی را استحاضہ گوشگ بی۔ ای صورتا مردی آدم جنی آدم کرا شت کن، بلکہ مواری حالتا مردی آدم جنی آدم کرا ہم بستری کت نہ کن، ای حرام ہے۔ اور نفاس حالت ہم کہ جنی آدم چکے سرا چلگ بی، خون پیداکیں، مرد آدم ای حالت ءَ گوں من بستری کت نہ کن، ای ناجائزیں اور ای حرامیں۔ نو ایشاں تو دگہ یک مسئلہ ایں، آ مسئلہ ایشیں کہ فرض کن یک جنی آدمی عادت بوتا ہپت روچا یرا خون اتکا۔ چچ روچا خون اتکا؟ ہپت روچا یرا خون اتکا ہر وقتا۔ اے رندی ہشت روچا یرا خون اتک، اے ہم حیضاں۔ اگر نو روچا خون اتک، اے ہم حیضاں۔ اگر 10 روچا خون اتک، اے ہم حیضاں۔ ٹھیک ہے؟ اگر یک جنی آدمی عادت ساری ہپت روچ بوتا، بلے اے رندی سے روچ یا چار روچ پورا بوتا، خون بند بوتگاں، اے انتظار مکا کہ منی ہپتمی روچا خون بند بوتگ، لہذا انو ما نماز نہ وانیں تاکہ ہپت روچ پورا بہ بی۔ انا، تئی اگر پیسرا خون ہپت روچا بند بوتگاں، اے رندی سے روچا بند بوتاں، سر و جانا بشود، نماز بوان۔ اگر چار روچا بند بوتاں، سر و جانا بشود، نماز بوان۔ اگر ہپت روچ پیسرا بوتگاں، اے رندی ہشت روچ بوتگاں، ہم ہشتمی روچا خون بند بوتاں، سر و جانا بشود، نماز بوان۔ ٹھیک ہے؟ اور ادا ہم دی یک مسئلہ ہستے، مثال ہبرا دھیان گوں گوش بداری۔ اگر یا جنی آدمی ہر وھدا ای ماہانہ خون ماہواری ہپت روچ بوتگاں، بلے اے رندی ہشتمی روچ ہم خون ہستا، نومی روچ ہستا، دہمی روچ ہستا، تو نو 11می روچ ہم خون بو، گڑا شریعت گوشی کہ اے استحاضہ 11می روچ، تو لہذا ہپت روچ کہ ہر وقت اے خون بوتا، اے ہپتے روچ ماہواری سمجھگ باں، سے روچ ایشی نماز نہ وانتا، ایشی سمجھتا، بلکہ حیضاں انگتگ، بلے 10 روچ چہ بعد ہم خون بوتا، 11می روچا اے حیض نیا، لہذا سے روچ نماز قضائی بدنتی۔ سے روچ نماز قضائی بدنتی۔ اگر ہشتمی روچا بند بوتاں، قضائی پر نے، نومی روچا بند بوتاں، قضائی پر نے، دہمی روچا بند بوتاں، قضائی پر نے، 11می روچا انگتا خون جاری، گڑا ایر پدا قضائی دیگ لوٹی۔ بچاری کہ منی سارگی ما چچ روچا بند بوتگاں، ہپت روچا بند بوتگاں، سے روچے قضائی دیگی، یا شش روچا بند بوتگاں، چار روچے قضائی ایرا دیگ لوٹی۔ بچار چونی بلائیں امی مسئلہ ایں۔ نو اے وڑیں مسئلہ کئے گوشی گو؟ مردم دین ءَ سرپد بھی معلوم بی، اگر سرپد نہ جنی آدم اے وڑیں نزانہ منا نماز قضائی دیگی کہ نہ۔ اگر مردی آدم و جنی آدم دین مسیکاری نہ، قیامت روچ اللہ ایرا جست کن، اے مردی آدم کہ جنی آدم کنور مکن، مرد جنی آدم ہبر داں، باز اچیں بے ادبیں مردی آدم ہستن، جنی آدم زاہم دیاں، یا گودان استری ما دیاں، ہبر دیاں۔ اگر ہمیں جنی آدم نماز نہ وانی، دین نہ سکی، مردی آدم نہ گوشی، قیامت روچ اللہ پاک مردی آدم نہ جست کن۔ اور مئے شمئے دگہ یک مسئلہ ایں، آ مسئلہ ایشیں کہ باز جنی آدم نی عادت ایں، آنی دست درد کن، پاد درد کن، سرین درد کن، سمجھی کہ من جنی آدمی حساب پیداکاں۔ نو آئی حساب پیداکاں، تنیگا خون نیاتکگاں، پیسرا نماز نہ وانی، اوشی منی حساب پیداکاں۔ اے گناہ ایں اور ہمیں نماز نہ وانتا، یہ قضائی دیگ لوٹی۔ مثال ہبرا، یا جنی آدمی دست و پاد درداتاں ظہر نماز وقتا۔ دست دردیں، پاد دردیں، سرین دردیں، لاپ دردیں، ایشی سمجھے کہ منی حساب پیداکاں ظہر نماز وقت۔ بلے تنیگا خونا ظاہری نہ داتا۔ اے نو سستی کنگئے، ظہر نمازا نہ وانگئے۔ عصر نماز وقتا نو اے خون اتکگاں۔ نو ایشی بچا ظہر نماز نہ وانت، ظہر نماز ایشی پیرا، پرچہ کہ اے وقتا اے خون نیاتکگتاں، اے وقتا اے ناپاک نیا، تو لہذا پاک بوگ چہ بعد ایشی ظہر نماز قضائی لازم دیگ لوٹی۔ پرچہ کہ ایشی نماز وانگی ظہر، پرچہ کہ ظہر وقتا اے ناپاک نیا، پاکا۔ ایشی سستی وجہ نہ وانت، تو لہذا ایشی ظہر نماز قضائی دیگ لوٹی پاکی ود، پاکی چہ بعد۔ یہ چونی بلائیں امی مسئلہ ایں؟ سکیں بلائیں امی مسئلہ ایں۔ تو لہذا اے مسئلہ دومیا بگوشے گوں اور اے بیان آرا، اے مسئلہ شیئر ہم بکنے تاکہ شمارا دومی مسلمان آرا فائدہ بہ بی۔ نو ایشی چہ بعد اگر یک خونی یک مردمی پاخانہ مقام در بے، یعنی کہ مزنی پیشاپ را در بے، تو آئی را حیض گوشگ نہ بی۔ آ خون و آ خون بلی درا گئیں، آئی نماز وانت کت کنتے، تو لہذا ہر نماز وقتا وضو بگی۔ تو لہذا آئی دگہ یک بیماری سمجھگ بیتیں، تو آئی را حیض سمجھگ نہ بی۔ اور ہمیں پیما اگر یک جنی آدمی کجان دوائی استعمال کو، دوائی وجہ چہ خون پیداکیں ہم آ ناپاک نہیں، وضو بگی گوداں پاک بکن نماز وانت کت کنتے۔ مثال گپا باز جنی آدم چکی سوچن جنا۔ ہاں، چکے سوچن جنا کہ انو مارا وقفہ کنا کہ چک مبی یا کہ چکی گولی ورنتے۔ تو ای صورت جنی آدم چیزی روچے خون کیتے، چیزی جنی آدم ماہانی ماہ خون کے، چیزی جنی آدم 2 ماہ خون کے، چیزی جنی آدم 15 روچے خون کے۔ ای لہذا آئی حیض نیانتے، ای حالتا نماز آئی را لازم وانگی۔ تو اینی کہ وتا جنی آدمی حسابا و پاک و صاف بکن، پیک بکن، آ نماز بوانی، بلی کہ خون رچگئے آ نماز بوانی تی۔ ہر نماز وقتا یک نوکی وضو بکی نماز بوانی، پرچہ کہ ای آئی حیض نیا۔ ٹھیک ہے، اور آئی نفاس ہم نیا، تو لہذا ای صورتا نماز وانگی۔ نو ما شمارا پیسرا گو شریعت توکا حیض 3 شپ و 3 روچی، آخری 10 شپ و 10 روچی۔ اگر یک مردمی حیض 3 شپ و 3 روچا چی پیسر بند بوتا، اگر 1 گھنٹہ یہ پیسر ہم بند بوتا، تو لہذا آئی حیض سمجھگ نہ بنتے، تو لہذا آئی را دوبارہ ہما نماز کہ نہ وانتگاں، آئی سمجھتا کہ حیض آں، تو آ قضائی بدنتی۔ تو ہمیں پیما ادا دیگہ یک مسئلہ ہستیں، یا جنی آدم حیض ہر وقتا 4 روچ بوتگا، مثال ہبرا، مرچی سیمی روچا جنی آدم حیض بنداں، سر و جانا بشودی نماز وانگا شروع بکن، بلے مردی آدم وتی کرا بستری واسطہ میلی، بلکن بوت کن خون پدا بیتی۔ تو لہذا چارمی روچ ختم بو، گڑا مردی آدم آئی نزدیکا شت کنتیں، ہم بستری کت کنتیں۔ تو ہمیں پیما اگر نابالغیں جنکو یارا خون بیتیں، آئی را ہم حیض سمجھگ نہ بیتی، ٹھیک ہے؟ نابالغیں جنکو یارا خون بیتیں، آئی را ہم حیض سمجھگ نہ بیتی۔ پرچا کہ حیض واسطہ حکم ہمیشی کہ مردم بالغ بہ بیتی۔ تو نو ہمیں پیما ای صورتا یا بالغیں اگر خون کیتے، تو لہذا گڑا یہ حیض سمجھگ بنتی۔ نو چیزی جنی آدم جنک 14 سالہ بالغ بان، چیزی 21 سالہ۔ یعنی بالغی مطلب ہمیش کہ چیزی جنی آدم 14 سال عمرہ کانت جنکو گونڈو آنا خون کیتے ماہواری، چیزی 21 سالہ کے، چیزی 25 سالہ کیتے۔ ٹھیک ہے؟ نو ہمیں پیما اگر یک مردمی یا خون وغیرہ نیتکا تو آئی حساب بنداں، آ نماز وانت کت کن جب تک کہ خون ظاہری نہ داں، آ نماز وانگا بند مکنتے۔ نو خون واسطہ اے ضروری نہ کہ حیض ہون سر بہ باں۔ حیض ہون مختلفیں قسم ہستاں، ٹھیک ہے؟ او بعض سر بنتے، بعض خاکی کلر بنتے، بعض زرد بنتے، بعض سبز بنتے، بعض گدلا بنتے، ٹھیک ہے؟ اور ایشی توکا بعض جنی آدمان دی بیماری ہستے کہ ما اردو ءَ لکوریا گوشاں، بلوچی ءَ ما ایرا اسپیتی آپ گوشاں۔ اکثر بیشتر جنی آدم اے بیماری توکا مبتلا۔ تو اسپیتی آپ کسے را کیتے، آ جنی آدم نماز وانت کت کن، باقی ہر نماز وقتا یک وضوی بگی۔ اگر ہما جگہ پلیتی گودا لگتا، گودا بشودی، شلوارا بپرنچی، آ نماز وانت کت کنتے، ٹھیک ہے؟ آ نماز وانت کت کنتے۔ اے بیماری چہ علاج مردم بکنائینی۔ تو اکثر بیشتر جنی آدم دوانی پامد نما لیٹنے توکا رواں، تو اے وجہ جناتی اثراتن وجہ بیماری ہم بیتی، مرچو باندا دگہ ہم وجہ ہم بوت کنتے، بلے شیطانی اثرات وجہ اے بیماری اکثر مردما گیتی۔ تو ہمیں پیما خون ڈنا در کے نو حیض حکم لگی، خون ڈنا در نیتکا حیض حکم نہ لگیتی، ناپاکی حکم نہ لگیتی۔ ٹھیک ہے؟ ناکامی حکم، ناپاکی حکم نہ لگیتی۔ تو ہمیں پیما یا جنی آدم یا مخصوص قوم انداز پا سریں درداں بوت کن منی حساب بیانتی۔ تو ایشیا وت جنی آدمی حساب پیک کو یا پوکی چیزی کاٹنے ذریعہ وتر پیک کو، فرض کا عصر نماز ساری شے وتر پیک کو۔ عشاء وقت چاری کہ واقعی ہمیں منی حساب اتکا ہمیں کہ پوکی خون وغیرہ لگتا۔ نو اگر ایشی عصر نماز نہ وانتا، مغرب نماز نہ وانتا، ایشی عصر و مغرب نماز قضائی دیگ لوٹیتی پاک بوگا چی بعد۔ عصر اور مغرب نماز ایشی را قضائی دیگ لوٹیتی پاک بوگا چی بعد، پرچا کہ ایشی ناپاکی حکم ایرا عشاء لگیتی۔ ٹھیک ہے؟ اے چیزانی مردم خیال داریا بکن۔ اللہ۔ ہمیں پیما اگر یک مردم یا جنی آدم پاکا، مثال یا برا ظہرے وھدا پاکا وپت ظہرا، اچو واب کپت کہ یا عشاء پاد اتک۔ عشاء چاری کہ منی جنی آدمی حساب اتکگاں، ٹھیک ہے؟ نو ظہرے وقتا وپتا، اگر ظہرے نماز نہ وانتا وپتا، گڑا عشاء چاری کہ من ناپاک بوتوں، تو منی خون اتکگاں، تو لہذا پاک بوگ چہ بعد ایشی ظہرے قضائی ہم دیگی، مغرب، عصر ہم قضائی دیگی، مغرب ہم قضائی دیگی، پرچا کہ واب وجہ چہ نماز قضا بوتگاں، اور آئی خون وابا پاد کا عشاء، عشاء وھد چاری کہ منی خون ظاہراں۔ تو لہذا ایشیا پاک بوگ چہ بعد ظہرے اور عصرے اور مغرب نماز قضا ایشیا لازم دیگ لوٹیتی۔ ایشیا لازم دیگ لوٹیتی۔ تو ہمیں پیما اگر یا جنی آدمی عشاء وھدا فرض کا جنی آدمی فجر وقت داخل بوگا چہ ساری، رمضان ماہ مثلاً، اور فجر نماز وقت داخل بوگا چہ ساری، یعنی کہ آ اگر پاک بوتا، تو لہذا آئیا ای روچے روچگی، اندگہ روچے روچگی، آئیا پرز بی سحور بکن، چہ غسل رندا بکن، آئیا روچگے حکم لگیتی۔ اگر پجر آذان بوتا، نو پاک بوتا، پچے پجر آذان صبح وقت داخل بی، صبح صادق بی، نو پجر آذان بی، گڑا صبح حکم توکا، لہذا اشیرا اے روچے روچگی نیست، اے روچے روچگی قضائی آئیرا پیریں، تو باقی تو روچگ اے روچے ای نبی، پچے روچگ نیت صبح صادق چہ پیسر کنگ لوٹیتی۔ تو اے چیزیں مردم ان کے خیالداریا بکنتی۔ تو ہمے پیما جنی آدم بچاری کجام وہد تک منی خون ختم بنداں، ہما ٹیما فوراً غسل بکن، نماز بوانی۔ اگر یا جنی آدمی عشاء وہداں خون ہستا، ایرا خون گون اتاں، عشاء وقت یا خون ہستا، مواری ہستا، فجر نماز ٹیما چہ پاد کہ صبح صادق وقتا چاری کہ خون بند بوتگ، ہچ نیست، گڑا ایرا عشاء نماز قضائی دیگ لوٹی، پرچہ کہ معلوم بی کہ یہ شپا پاک بوتا، شپ یکا، دوا، سیا، بلے کجام وقتیا اے پاک بوتا، تو لہذا ایرا اے وقت نماز، عشاء نماز قضائی پدا ایرا دیگ لوٹیتی۔ آ غسل بکن، غسل چہ بعد یعنی کہ آ وتی عشاء قضائی نماز را ادا بکنتے، اے ضروری ہے۔ اور ہمے پیما دگہ کہ امی مسئلہ ایں، آ مسئلہ ایشی، نو مثال گپا جنی آدم ناپاک ای مواری اتکگتاں، تو آ ناپاک اور آئی مواری اتکگتاں، آ پرز کا آئی مواری ظہرے نماز وقتا بند بوتاں۔ این سستی وجہ جان نشودگیں کہ ما رندا جان شدی، رندا جان شدی، تو لہذا عصر وقت ای جان شودگیں۔ تو عصر وقت جان شودی، تو ظہر قضائی آ بدنتی۔ پرچہ کہ ظہر نماز ای سرا پرز بوتا، پرچہ کہ ظہر وقت پاک بوتا، باید یہ غسل بکتے ظہر نماز بوانتی۔ تو ای سستی وجہ ظہر نماز نہ وانتا، چہ عصر جان ششتا، گڑا ظہر قضائی بدا، اگر مغرب جان ششتا، گڑا ظہر و عصر دوئین قضائی بدا۔ تو ہمے پیما باز جنی آدم عشاء وقت پاک با، نو جان شودگی تمبل نہ کن۔ ایشی ما صبح سر و جانا شوداں۔ تو را یک کسی تر گناہ رسی، تو تی نماز عشاء قضا کو، اگر بمرے اللہ ورم بکن تی برچی حال بی، تو لہذا صبح وقت تو غسل کتا، تر عشاء نماز قضائی دیگ لوٹی، چار پرز وانگی، سے وتر وانگ لوٹی تی۔ پرچہ کہ تو پاک بوتگی عشاء، تر غسل کنگی عشاء، تو سستی وجہ عشاء غسل نہ کتا، فجر سر و جان ششتا، تو لہذا عشاء قضائی دیگی۔ اللہ معاف بکن، باز جنی آدم اچو سستی کنا، اگر عشاء ودا پاکاں، آ صبح روچ در کے نو غسل کنا، باغ کنور کنا، نان پچاں، پیتل مشاں، رندا غسل کنا۔ اللہ معاف بکن، عشاء نماز ہم ایشی قضا بو، ظہر، فجر نماز ہم ایشی قضا بو۔ حدیث شریف تا کہ یک مردم یک نماز قضا بکن، 2 لاکھ، 2 کروڑ 88 لکھ جہنم تا سوچی، اچو مقدار سوچی۔ اللہ معاف بکن، یوتی نماز را جان بوجھ کر قضا کنگے۔ تو لہذا ہما وھدا تو پاک بوتے، فوراً غسل بکن، نماز بوان۔ اگر تو رندا غسل کنگے، اے مسئلہ بسم تو گناہگار ہم، تی نماز ہم قضا بو، بلے ترا اے نماز قضائی لازم دیگ لوٹیتی۔ اے نماز قضائی ترا لازم دیگ لوٹیتی۔ مرچی بازیں جنی آدم اچو کنا، نمازاں قضا کنا، بازیں نقصانات وغیرہ ایشی چی بیتی۔ اے بازیں نقصانات وغیرہ بیتی۔ ایشی تو دیگہ کہ امی مسئلہ ایں، یک، یعنی کہ ماہواری کیت یا دومی ماہواری آگے مدت چچکیں۔ دومی ماہواری آگے مدت چچکیں۔ مثال گپ یا جنی آدمی انو ماہواری اتکگتاں، جنی آدمی حساب اتکگتاں، آ بند بوتاں، اچ سر و جان ششت۔ تنینگا 15 روچ نگوستا دوبارہ یہ خون اتکاں۔ گڑا شریعت گوشی 15 روچ یہ پورا نہیں، 15 روچ یہ نگوستا، پیسر خون اتکاں، شریعت گوشی یا یہ ماہواری نیا، اے دگہ بیماری وجہ خون پیدا کے، لہذا جنی آدم مگا برانی وتی نمازاں بوانی۔ ٹھیک ہے، ہر نماز وقت وضو بگی، گودانا خیال داری بکن، وتر پیک بکن، بلے نماز بوانی۔ پرچہ کہ شریعت گوشی ای ماہواری انو تی اتکاں 15 روچ یا بعد اگر تی خون بے آ ماہواری سمجھگ با۔ اگر 15 روچ چہ پیسر خون بے تے دوبارہ تو لہذا ای ماہواری سمجھگ نہ بنتے، ای صورت تر نماز وانگ لوٹیتی۔ چونی بلائیں امی مسئلہ ایں۔ تو ہمے پیما لہذا شم بسک کے دھیان گما بار بار ای وائسا منیا گوش بدارے، بار بار گوشی بدارے تاکہ بسمجھے۔ پچہ کہ ما اللہ رضا خاطر شما سمجھائینگا، وتی وقتا چہ وقت کشگا، وش گٹی و من نزانی۔ ما اللہ رضا خاطر شما سمجھائینگا، ایشاں گوش بدارے، بسمجھے، دومی دزگواراں بگوشگوں، مردماں بگوشگوں، کسی اللہ پاک جنکیں چک داتا، آنام سوج بدن تاکہ آ وتی پاکی و ناپاکی بزانا۔ مرچی باندا مرچی ہرکا انگلش زان، دنیا تعلیم زان، بلے دین بابت زیرو بٹا زیرو، ہچ نہ زان، ما پاک ہوں یا ناپاک ہوں۔ تو لہذا مردم اے چیزانی انگے خیالداریا بکنتی۔ تو یعنی کہ 15 یک خون تی بند بو، 15 روچ چہ پیسر پدا خون بیتیا اے سمجھگ نہ بیتی۔ تو لہذا 15 روچ پورا بوتا، نو خون اتکا گڑا اے سمجھگ بیتی۔ اور ہمے پیما اگر یا جنی آدمی چاری من شپ عشاء 10 بجہ پاک بوتوں، 11 بجہ پاک بوتوں، 12 بجہ پاک بوتوں، ایر عشاء نماز وانگ لوٹی، ٹھیک ہے؟ مرچی باندا جنی آدم ہمے سمجھا کہ عشاء اگر بانگ 8 بجہ بو، اگر بانگ بو مردم نماز وان تو نماز ختم بو، آنو جنی آدم سمجھی عشاء نماز الے۔ اگر تو عشاء نماز التا مرد آدم لوگا اتکگاں، تو اگر پاک بوتے، اے مسمجھ کہ من عشاء نماز پر نہیں۔ اگر تو شپ 9 بجہ پاک بوتے، 10 بجہ پاک بوتے، 11 بجہ پاک بوتے، ترا عشاء نماز پریں، غسل بکن، عشاء نماز بوان۔ ادا دیگہ یک امی مسئلہ ہیں۔ اگر تو پرض نماز وانگا تے، پرض نماز وانگ دورانا تے جنی آدمی ماہواری اتکاں، تے نماز ختم بوت، اے نماز ترا معافیں، ٹھیک ہے؟ اے نماز ادا مکن، مکمل مکن، تو ناپاک بوتے۔ ایشی قضائی ہم ترا دیگ نہ لوٹی۔ اگر تو نفل وانگا تے، سنت وانگا تے، اگر اے دورانا تی ماہواری اتکاں، جنی آدمی خون اتکاں، تو لہذا نماز مکمل مکن، تو ناپاک بوتے و پدا پاک بوئے چہ بعد اے نفل نماز قضائی بدے۔ پرض نماز دورانا ناپاک بوتے، پرض نماز قضائی نیستیں۔ اور اگر نفل نماز دورانا ناپاک بوتے، پاک بوئے چہ بعد نفل نماز قضائی دیگ لوٹی، سنت قضائی ترا دیگ لوٹی تی۔ ٹھیک ہے؟ تو ہمے پیما ماہواری جنی آدم خانتیں، ایرا نماز اے صورتا معافیں، بلے روچگی ایرا معاف نیاں، پدا پاک بیتی، روچگی بدلیاں بدنتیں۔ تو ہمے پیما باز جنی آدم رمضان ماہ یا کہ حجا وغیرہ سفر کنگ لوٹاں، آ گچیں گولی وراں تاکہ مئے حساب جنی آدمی میانتیں کہ ما پورے ماہ روچگ بباں یا کہ مئے حج شر ادا ببی۔ تو لہذا اے اگر گولی ذریعہ، سوچن ذریعہ اشاں وتی ماہواری بند کنائینتگاں، اے ماہواری نیتکگاں، آ پاکیں، نماز وانت کت کن، روچگ بوت کنتیں۔ اگر خون ہمے گولی وجہ چہ خون نیاگاں، تو لہذا گڑا نماز وانت کت کنتیں، روچگ ہم بوت کت کنتیں۔ بلے اے کارا پیسرا بکن کہ نہ کہ نو خون دراتکگا نو گولی ورگا شروع کن، نہ، گڑا اگر پیسرا شروع بکن۔ مثال گپا رمضان ماہ جنی آدمی لوٹی کہ منی نو حساب رمضان ماہ کانتے، آ لوٹی من روچگی کرام بابا، گڑا پیسرا، آ پیسرا چی؟ گڑا گولی بوا تاکہ رمضان ماہ حساب میانتے۔ ٹھیک ہے؟ اے نہ کہ حساب اتکگا او پدا نو گولی وا، یو ڈول نہیں گڑا۔ ٹھیک ہے؟ باقی گولی ورگ ضرورت نہیں، اگر حساب کانتے روچگی ترا معاف ہے، رندا بدلیاں نہیں بدے۔ نو ترا شریعت تی واسطہ آسانی کو تب، باقی اگر تو گولی ورگ لوٹے ترا نقصان نہ دیاں، ادا تی مرضی۔ ورے بور، خون نیتکا تو پاک ہے، خون کے تو ناپاک ہے۔ تو نو ایشاں مردم وت بچاری من صحت نقصان رسی یا نہ رسی، اے چیزے خیال داری وت بکن۔ تو شریعت گوشی خون ظاہر بی ناپاک ہے، خون ظاہر نہ بیتی تو پاک ہے۔ ٹھیک ہے نا؟ اگر یک مردمیا قول کتا، منت کتا کہ ما منی پلان کار شر بی، پلان مسئلہ حل بی، من چار رکعت نفل وانی، اللہ شکر ادا کنی۔ تو ہمے پیما چار رکعت نماز نفل نیت گپتگا، اے جنی آدمی حساب اتکاں، تو لہذا اے تو ناپاک بو، اے تو ناپاک بو، تو لہذا پدا پاک بو چی با اے چار رکعت نماز قضائی وتی بدنتی نفلگاں کہ ہما کہ قول کتگی را پورا بکنتی۔ تو ہمے پیما اگر یک مردمیا چار رکعت نفل نماز قول کتا، تو قول کتا کہ منی پلان کار شر بو، پلان مسئلہ حل بو، من چار رکعت نماز وانی۔ تو لہذا نفل نماز چار رکعت تو ہم اور نیت گپت کنے، دو دو رکعت سب ہم گپت کنے۔ نشے چار رکعت نماز نفل نیت اور گپتا، دو رکعت وان، تحیات نشت، عبدہ و رسولہ، سیمی رکعت پادت کشتات، نو ای خون اتکا۔ تو لہذا گڑا یہ دو رکعت ادا بوتا، دو رکعت ادا نہ بوتا، پاک بوگا چہ بعد اشی صرف دو رکعت نماز نفل قضائی دیگ لوٹی۔ پرچہ نفل نماز ہر دو رکعت الگ شمار بی، ٹھیک ہے؟ ای مسئلہ ہم من شمارا گوشنگو، نفل نماز چار رکعت اور نیت گپت کنے، شش رکعت نماز نفل اور ہم نیت گپت کنے، تہجد وانت کت کنے۔ اگر یک مردمی شپا وقتا چار رکعت یا شش رکعت اور نیت کی ہم جائز ہے، اگر دو دو رکعت حساب شش رکعت وانی ہم جائز ہے، بلے بہتر ہمشی دو دو رکعت حساب بوانی۔ بہتر ہمیشیں کہ دو دو رکعت حسابا بوانی۔ اور ہمے پیما یا جنی آدم روچگیں، روچگی حالتا یہ جنی آدم حساب بیاں، یہ روچگی پرشتا، یہ رندا یہ روچگی بدلی دیگ لوٹی۔ پوریں روچا روچگ بوتا، مغرب قریبی تنیگا روچ برکت نہ بوتا، یہ خون اتکاں، یہ پوریں روچے روچگ بوگے ثواب رسی، بلے یہ روچگی ایرا دوبارہ قضائی دیگ لوٹیتی لازم۔ ٹھیکیں، یہ قضائی دیگ لوٹیتی لازم۔ اشانی توکا یک اہمی مسئلہ ہستیں، آ اہمی مسئلہ قضا نماز بابت ہیں۔ ای مسئلہ را درست گوش بدارے، خاص کر مردی آدم و جنی آدم دوئیں۔ پرچہ کہ ای بلاہیں اہمی مسئلہ، ای مسئلہ شمارا کسا نہ گوشتگ و کسی نہ گوشیگو۔ آ مسئلہ اشیں کہ نماز قضا بو، یک مردمے نماز قضا بو، چہ مردینے چہ جنینے۔ نو شریعت حکم اشیں کہ قضائی دو طریقہ نا۔ انو یکے گوشاں ترتیب، یکے گوشاں صاحب ترتیب اور یکے گوشاں غیر ترتیب۔ صاحب ترتیب ہمائیں اگر آئیے پنچ نماز چہ کمتر آئیے قضائی پر، ای صاحب ترتیبی، اگر کسی پنچ نماز چہ گیش قضائی پر، آ صاحب ترتیب نہیں۔ ہر ٹیم وتی قضائی نماز وانت کت کنتی۔ مثال گپا منا قضائی نماز باز پر۔ انو اگر منی عصر قضا بوتا، ما عصر قضائی ہر وقت دات کنی، ٹھیک ہے؟ تو ہر وقت یعنی کہ ما عشاء بعد داتے کنی، مغرب نماز بعد ہم داتے کنی، ظہر نماز چہ بعد داتے کنی، عصر نماز چہ بعد داتے کنی۔ پچے کہ منا باز نماز قضائی پر، ما ہر وقت قضائی نماز دات کنی۔ ما اگر یکے صاحب ترتیبی، اگر ہچ نماز قضائی پر نہیں، اگر قضائی بوتگن یا ادا کتن، ہچ نماز قضائی پر نیستیں، یہ صاحب ترتیبی۔ صاحب ترتیب جب تک کہ قضائی نماز نہ دنتے، یہ وقتی نماز ادا نہ بی۔ سبحان اللہ، گوش دارے۔ نو مثال اے ڈولا ہے۔ مثال گپا من صاحب ترتیب ہوں۔ من صاحب ترتیب ہوں، منی ظہر نماز بوتا قضا۔ ٹھیک ہے؟ صاحب ترتیب ہوں، یعنی کہ من ہچ نماز قضائی پر نہیں، پیسرا چی۔ یا کہ قضائی پر دو نماز یا سے نماز، چار نماز، پنچ چہ گیشتر نیاں، یا کہ قضائی من ہچ پر نہیں۔ نو منی ظہر نماز قضا بوتا، جب تک کہ ما اول ظہر قضائی نہ دیں، عصر نماز وانت کت نہ کنی۔ اگر ما عصر نماز وانت، پدا عصر چہ بعد ظہر قضائی دا، منی قضائی ادا نہ بی۔ پرچہ من صاحب ترتیب ہوں، اول من ظہر قضائی بدی، رندا عصر نماز بوانی، ٹھیک ہے؟ تو ہمیں پیما ایشی صاحب ترتیب گوشاں۔ اگر جنی آدمی کجام وجہ یہ چینی کہ اگر آئی قضائی نماز پر بو، اگر آ صاحب ترتیبی پیسر چہ ہچ نماز آئی قضا دگی پر نہیں، اول وتی قضائی ادا بکن، رندا وقتی نماز ادا بکن۔ اگر اول وقتی ادا بکن، قضائی ادا نہ بیتی، دوبارہ وانگ لوٹیتی۔ یہ بلاہیں اہمیں مسئلہ ہے، ایشی دھیان گوما گوش بدارے، من شمارا گوشت۔ اللہ ما شمارا سمجھگ اور عمل توفیق بدا۔ دیگہ یک اہمی مسئلہ ہیں، یا جنی آدمی رمضان ماہ روچگیں، آئی دست دردا، پا دردا، سرین دردا ہیں، لاپی دردا ہیں، تو یہ سمجھے کہ منی جنی آدمی حساب مرچی کانتی۔ تننگا نیت کگتن شکے وتی روچگی پروشت۔ تننگا خونا ظاہری نداتگا، شکے وتی روچگی پروشت۔ اے روچا پدا یہ خون نیتکا، اندگہ روچا یہ خون اتکا۔ ٹھیک ہے؟ نو یہ جنی آدم چون کنگی؟ روچگے قضائی ہم دیگی، کفارہ ہم دیگی۔ کفارہ چی؟ 60 روچ ایشی لگاتار روچگ بوگی۔ چچو روچ؟ 60 روچ ایشی لگاتار روچگ بوگی۔ کسی منی گپا اگر نہ سمجھی، مطمئن نہیں، ہر مفتی آرا جست کن بکن۔ بلے ہمیں ڈول من تا سمجھائیں کو، ہمیں ڈول سوال بکن۔ یعنی کہ یا جنی آدمی روچگی اور آئی دست و پا سرین درداتاں اور آئی سمجھے منی مرچی جنی آدمی حساب کاں، چکے وتی روچگی پروشت، حالانکہ خون نیتکگتا، یہ وتی روچگی پروشت، ورگ وا، تو لہذا پدا اون آئی اندگہ روچ آتکا ماواری۔ تو ایشی حکم چی؟ ایشی حکم 60 روچ لگاتار روچگ بہ بی، کفارہ بدنتی۔ ٹھیک ہے؟ منی مات و گوار و براتاں، اے چیزی امی مسئلہ تاں من شمے دیما بیان کتاں۔ شما لہذا ایشاں بار بار گوش بدارے، وتی میموری توکا محفوظ کنے۔ یعنی کہ موبائل توکا واٹس اپ گشتے، موبائل تا رونتے، ہمیں وائس بزو میموری توکا محفوظ کا۔ ہر وقت مسئلہ پیش کیتے تو لہذا پدا ہمیشہ بچار گوش بدار۔ اے درسی درائیں موٹائیں موٹائیں مسائل من شمارا گوشتاں گو، مسائل تاں نہ اینے دگہ ہم ہستے، بلے موٹائیں موٹائیں مسائل من شمارا گوشتاں گو۔ پدا ہمیں مسئلہ نا شما وتی جندے مردمانی سرا، رشتہ دارانی سرا، چکانی سرا، عزیزانی سرا، دزگوارانی سرا دیم بدیے۔ اور ہمیں پہ مردی آدمی دگہ سنگتانی سرا دیم بدن تاکہ ہم بزن جنینا رہنمائی بکن، بسمجھانی۔ منی تئی ذریعہ اگر یک مردمی پاکی حاصل کو، ای نماز وانت، ای نماز شر وانت، وتی پاکی مسائل سکتا، منی و تئی واسطہ اجر و ثواب ایں، من و ترا صدقہ جاریہ رسی۔ تو لہذا من وتی وقتا چہ وقت کشتا، اے وجہ شما سکارنگا تاکہ شمئے نماز صحیح ببا۔ شما ہم وتی وقتا چہ وقت بکشے، شن دھیانے گما گوش بدارے، دومیا دیمی بدیے۔ اللہ پاک مار شمارا عمل توفیق بدا۔ آمین۔